وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ و صاف حکم داتگ تئی پرورتگارا اے کہ شما ہچ کسی عبادتا مکنت بید آئیے و گوں مات و پتا نیکی بکنت۔ اگاں تئی زندگیا برسیت چہ آیاں یکی پیریا یا دوئیں برسنت پیریا، نی آیاں اف ہم مگوش و آیاں ہکل مدے و گپ بجاں گوں آیاں پہ ادب و نرمی۔ مات و پتاں زاہ دیگ و آیاں بد گوشگ سکیں مزنیں گناہے۔ صحیح مسلم ءِ تہا کیت، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان کت کہ چہ مزنیں گناہاں یکے مات و پتا رد گوشگ انت۔ بزاں اسلام ءِ تہا مات و پت ءِ عزت و احترام و آئی ءِ خدمت کنگ ءِ درجہ سک مزن انت و گوں آیاں ہمجوابی اللہ پاک ءَ سک ناپسند انت۔